وڏي حياتي آمڻ لاءِ جمعہ دنگل ہوسي پيا جو تسان نيٽ تي اتي واٽس ايپ تي اتي فيس بڪ تي اتي ڏيک ڏسو آمڻ لاءِ جمعہ ۾ ٽائم نال اسان جمعہ گڏ قرآن پڙھسان آمڻ لاءِ جمعہ ۾ گڏ قرآن پڙھسان شاباش ميري شيخ الله جيڪو ڏي وي بڙي پياري کشتي کشتي هوش دا نام هوش دا نام هوش دے بعد کشتی جوش دا نام اللہ جی کوڈے وے اللہ تیرے بڑے تے زور معافی معافی اللہ اکبر شاباش میرے شیر شاباش میرے شیر وڈی حیاتی تو پھرو تیرے لے تو پھرو ہا بھائی ہا اما شاباش شاباش کمال اللہ اکبر اللہ جی کوڈے وے کمال کشتی اللہ اکبر ہائے ہائے کیا بات وڈی حیاتی ببر شیراں دا مقابلہ نوجواناں دا مقابلہ اوے میں صدقے شاباش میرے شیر لگدا دی فتح میرے شیر جیویں سیوڑا جیویں جیویں کمہار جیویں ہائے ہائے اما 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 معافی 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 وڈی حیاتی کھارے کھارے جلو واہ بھائی واہ واہ سیوڑا واہ ہائے ہائے مار کے واہ اوئے جی ہو شاباش دوہے کو شاباش جیویں کمہار جیویں جیویں سیوڑا جیویں شاباش میرے شیر آمن والا جمعہ ٹائم نال اس دنگل 12 مہینے دا جاری رس واہ سے بڑا واہ کمال شاباش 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 وڈی حیاتی ہائے گو شاباش اللہ جے کوڈے وے اللہ جے کوڈے وے اماں اماں منصف توجہ شاباش میرے شیر اللہ جی کوڈے وے کمال شاباش ہائے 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 شاباش شاباش ما تک دکان تے سمجھ